السلام عليكم مسي علي. يا آدم إكس. وعليكم السلام. كيف حالك؟ روج كيف؟ الحمد لله. الحمد لله. بخير ما شاء الله. كيف تمام؟ والله عافية ترى كان ما شاء الله. كيف ميرسي. ما غيرت؟ لا لا أنا جيت بريتان، أنا إني ميت كي وأنت جيت في ماما السو أديلكو. بارك الله فيك. ما شاء الله. شكرا كثير. ان شاء الله. accepter invitation حقي على إن شاء الله تبارتاجي معنا connaissance هناك وأفكارك ميرسي. كله إن شاء الله. ميرسي بوكو. Merci, ان شاء الله. merci, merci bien à vous. Plutôt. Bien, je ne sais pas si on peut déjà commencer ou bien on attend quelques instants. D'accord. Il n'y a pas de problème. En tout cas, je suis à votre disposition. نقدر نبدأ إن شاء الله. D'accord, merci bien. Bon, avant de commencer, je vais poser une question simple. أول كي قبل نحكي بالعربي أنا كثير كناس يا أخي مسكس اللي أنا على فون قاعد يتابعونا اللي الناس أنا حجي فرنسي بس كل ما شيء. donc كان شفتيني كان حجي فرنسي تقدر تقبلني كرواتو ما إن شاء الله. فيس فيرسا إن شاء الله. D'accord, تمام شكرا. Bon, أول كي قبل ما نبدأ ده ممكن ناس سكير سير ناس كثيرين هسه يعرفوك malgré ça كل تورينا علي آدم إكس دياتو. Astaghfirullah. En tout cas, merci beaucoup en tout cas pour le programme. Comme que, le fait d'inviter Nas, il y a du sujet important, puis sujet il concerne les pays, il concerne le continent, il concerne les projets. شغل هذه المرة واحد. Je voudrais en tout cas profiter de féliciter إنتي إن Merci. شاء الله. أنا أقول en tout cas اسمي علي آدم إكس. قاعد تركي. جيتي en tout cas je crois كوباد ستة ولا 7 سنوات ما نعرفها. وهسه قاعد إن شاء الله هسه قاعد نفتش en tout cas كان بيجي نقبل قريب إن شاء الله هسه قاعد بلانيفي شو زي ده قاعد أوكي كوا. تمام شكرا enchanté. مسي علي آدم إكس. أنا دمنا معك في فورم البيجا في شهر اثنين الفات ده. Et c'était un plaisir. Je suis peut-être présenter le projet ouais, intéressant مرة. Essayer de présentation ouais. أستغفر الله. C'est ce qui m'a même poussé là à inviter Inti quoi. En plus de ميرسي tout, beaucoup. en plus de toutes vos activités qui se trouvent activités على آخرين كل قاعدين في réseaux sociaux دول في internet كتير قاعدين. Donc question على الدeuxième ده في اسمك ده علي آدم إكس. إكس ده c'est شنو؟ Est-ce que c'est une variable ولا ممكن تهجينا شيء؟ Très bien. X ده en tout cas هو شغل أنا زدت اسمته قبل quelques je crois 3 à 4 ans زدت قاعد. وقت ده أنا قاعد enquête هنا identité quoi. شيء كي وقت ده دعوة en tout cas panafricanisme كله découvrir. أنا en tout cas identité أجينا قاعد فكي وأنا ياتو en tout cas وقت ده قاعد فكي. وشفت اسمي أنا ذاتي كاسم ما أنا أفريق كله كده. تو اسم وينو يقدر يرفلتي ايدنتيتي اجانا وشنو كله. شفت نيسيسير شفت اكس ده اسمه نيسيسير. واكس ده تو معناته شنو معناه اسمه شلتا. ويعني انا اكس شلتا اكس انا ماتيماتيك ده كوا. يعني شو جاي ريبريزنتي ان كوني. تو اسمي انا افريقيا الما اسمه الما نعرف ده استوار هنا افريقيا جينا انتوكا كلتشرا جينا الودر. ايرو جينا ناس الماتوا عشاننا وناس انتوكا جاي يموتوا عشان هكسس لك ناس قاعدين جاي ناس انتوكا كله جي. ناس ما جاي يشوفهم ده انتوكا جاي ريبريزنتيهم. و je crois qu'en tout cas je me retrouve là-dedans quoi. Donc ça en tout cas جاي représenter identité à Ghana اسمها bref je peux تمام dire. تمام تمام شكرا. في explication حقك ده دخلت افريق. افريق ده هو شنو؟ qu'est-ce que l'Afrique t'inspire ça? Qu'est-ce que l'Afrique vous inspire؟ كان قاعد تسمع افريق ولا كان قاعد تشوف افريق ده هو شنو لك؟ شنو قاعد يدخلك في قلبك ولا شنو في راسك كان شفت افريق ده كي تيسا؟ Très bien. En tout cas السؤال هذه المرة واحد. كلنا أفريقيان وهذا شغل الأفريق جاي ريبريزنتي ليه أنا دما أفريق أن تانك تراب ما أفريق أن تانك هيل بس كوا. أنا ما اسمه كوين كروما بارزون ولا شنو ناس وارين هو ما أفريقيان عشان بيلدو في أفريقيا لكن هو أفريقيان عشان اسمه أفريق جايد اسمه فول باو. يعني أفريقيا أنا كان شفت هذا ما en tant que turab bes lakin en tant que hilli white اسمه en tant que continent وبيعرف ده قال شو ما قاعد يسوي سؤال لكن
très bien. شغل افريقيا انسبيري اللي انا ده شنو بكن من توماي لا جاسا بكن اسمها تجدنا قمو بكن ناس ماتوا عشان انا بكن كري امبير دول بكن كري اسمها تو رويوم دول بكن خمم رياليزاسيون كبار بكن بيراميد دول بكن خمم كبار بيجا وأي سيرتان تان ماشى اسمعتو ودر كمان دول كل ودر قاعدين وهسه بتان إدورة من جريد اسمعتو ني ريفيف كمان دول كله كوا يعني أفريقيا كان شفت اليوم ده شغل الجاي انسبيري اسمعتو لي أنا ده أنتوا كهم زمان دول ني قبلو وأنتوا الناس أنتوا بكنا لأننا ميريتي في موندا ni قبلو بتان اسمعتو نشلو كوا en bref je crois que c'est ce que je peux dire. D'accord. ومن اللي زين لي السؤال واحد بون جو سي با سي نسألك ولا ما نسألك كان قال لي هسه في كلامك كان قال لي الشيفة في اكتيفيتينا وكل شيء ده انت beaucoup plus espionnage panafricaniste. Pourquoi? Ouais. Pourquoi êtes-vous panafricaniste? Très bien. وكان ما عندنا ناس وادين باتريوت عندنا ناس وادين بانافريكانيست قاعدين وانا من الناس البانافريكانيست ولا هو بانافريكانيزم ذاته كي شنو يعني بانافريكانيزم هو ذاته ايديولوجيا الافريق هي الدول تشاد دول كاميرون دول مانا افريقيا دي سود كله كي يعني ما يخليهم يقولوا هي دوغاك شيك لكن كله كي لمم هي واجي سيم يعني ايديولوجيا ده وافريكان القارين شيك هذا تشاجي ما نعرف اسمه تو كان بوركينابي كان هي اللي كان ماليا ولا كان شنو كله يعني كله كي لمم يوغو بيبل وايد وهي دول كله كي لمم اسمه تيغا هي وايد تو عشان ده انا اسمه تو بان افريكان انا بان افريكان عشان شنو عشان جو بانس في الدنيا انا اليوم ده كان انا ما يوني كان بيبل هنا ما قاعد بكان وايد ده بروبليم هاجينا دول ما نقدروا نريزودر ولا نريزودر لازم لنا يونيون ده كوب اسمه بان افريكانيزم قاعد يسميتر لنا وبتاع ريزون كتر قاعدين هسه باغ اكزومبل ريزون واحد هسه جو بونس كأن مع بيبل افريكان اخرين دول عندنا كلنا نو بارتاجون لا ميم هيستوار نو بارتاجون لا ميم هيستوار ا اون بيريود وين اسمها كلنا كي بيريود انا بوجي كري امبير دول كري رويوم دول واشندل وبقى اسمها بارتي ناس جو وكامي كي رجعنا ان اسكلافاج ان كولونيزاسيون وهسه كلنا كي ميم ديفيكولتي غاني سو ديسان غينا كله بلوز او موان سوا عشان ده كلنا كان لمينا خاشم واحد وشغل بس هذا اسمه تكون يسهل لنا عشان ده جو كلها بان افريكانيزم سومتر لنا درب ده اللي يقدر يسهل لنا نريزولف البروبلم عندنا وبكنا في الدنيا ده اسمها تنركوا يعني جو كلها من ريزون ده دول داك شكرا كثير مسيو ترجيو جاي بروبوزي قال كان تقدر تحجي فرنسي كله ça serait bien bon شكرا مسيو ترجيو en tout cas la proposition est arrivée question حاجه الاخر انت وقت سالتك ده وريت الناس وين هم اسبياغون بانافريكانيست ودين باتريوت كيف نقدر نعرف كان ده هو باتريوت ولا ما باتريوت Très bien. Naro patriote ولا ما patriote ده je crois que c'est dans le quotidien نقدر نعرفه quoi. يعني أنا نارو patriote ولا ما patriote كيف distinguer ده؟ يعني نشوف في comportement هنا اسمه في comportement quotidien حقا. يعني كان نارو وايد بلا شيء ما جاي يلقى أنتوكا أبيت نو لوكراتيف بس par exemple جاي خادم les compatriotes قدر لا يعني نارو ده je crois patriote. كان نارو وايد يقدر ينتي corruption ما جاي ينتي corruption ده je crois ناندا patriote. نارو وايد كان اسمعتو خدمة أجا اسمعتو بنية وقت جاي سي خدمة أنتو حكومة كان شيفا ما جاي شيفا كل خدمة جاي سي أدلة جوكرا ده باتريوت كان له وقت كان شغل صخير كله جاي يخدم avec justice ده جوكرا نان ده باتريوت يعني نان باتريوت ده في خمام اللي جاي سي دايما ده جوكرا نقدر نيدنتيفيه وكيف ما شاء الله. تمام شكرا وكده تقدر توريني هسه في يا جماعة هسه رسيت دولار est-ce que هم ده بس اللي وصفوا كنا لهم جاي contribuer في développement هذا البيئة حاجة ولا تيجي في développement حاجة ولا est-ce que يعني je vais reformuler la question كيف نقدر نقول له عرفوا كيف هو جاي contribuer في développement هذا البلد حاجة ولا في continent حاجة يعني أنا في تشادين comment est-ce qu'on peut savoir que أنا جاي contribuer في développement هذا البيئة حاجة ولا أي نعم كل كان يدور développer يعني contribuer في développement هذا continent حاجة كيف إنجليزي comment on peut faire ça Très bien. Le développement d'un pays, est-ce que contribution à le développement d'un pays, je crois, c'est d'abord psychologique, quoi. Yani, inti genre, quand tu sais, avec amour pour la patrie, quand tu sais l'intérêt général, en tout cas, psychologique, ni anak, est-ce que tu m'as dit quoi.
من هناك اسمعته كان سيكولوجي انا انت كي قاعد تسير باتريوتيزم وقاعد تسير شاب ده جو كرو ده بريمير كونتريبيوشن انا اسمعته يجي تو قدام ده هو هم كتر قاعدين لكن نقدر نريزومي بدا نادم يكونتريبيو في ديفلوبمون بيا كده نادم كان دروا حقه هو ولا كان دروا انا نان واخر كله كان بافوي ده اسمعته ريكلامي دروا ده دوت والدوزيام ده نادم ديفوار حقه يسي عدل يعني ده جو كرو ده اي وقت كان سواء كونتريبيوشن اسمعته في بياجنا تو اسمعته لما نسيت ولا نارم دروا وقت كان قاعد اسمعته ما قاعد الا اسمعته ديفندر ونان ديفورا اسمعته يساعد يعني ده اي وقت كان سواء ستكتورا كان شنو كله فرقت مس ان شاء الله قاعد كونتريبيو في ديفلوبمون بياجا تمام يعني أنا ديفوار حقنا أي نعم كريسي ديفوار حقا كان جاي سي أدلة خلاص جاي كونتريبيا لكن هسه في بلد حقنا في أفريقيا ان جنرال سواء تشاد ولا كاميرون ولا نيجر ولا نيجيريا ولا يعني دول أنا أفريقيا دول كيف نادم يقدر هو يحاول يكونتريبيا ولا يحاول يبني لي كونتينال دول ولا البي دول pourtant نعرفوا كي عندنا ناس قاعدين ده هم جاي يخربوا البلد جاي يبيهوا يعني كيف نادم يقدر يجونغلي انتر لي دو ما خلاص نقول كي سفارتين ونجمع كم لازم كلها جاي في البلد ده ده اسمعت ده كله زي أنا ما رياليتي أجينا ساب رياليتي أجينا ما هين كامل كي عندنا اسمعتوا بريسيون انترن قاعدين كامل كوربشن دول هم دول قاعدين وبعدين بريسيون اكسترن كلهم قاعدين الناس بعدين جاي خدموا في اسمعتوا جاي خدموا اللي هو الليغارشي اكسترن وشندول أنتوا رياليتي أجينا كومبلكس مرة واحد تو أنينا اسمعتوا تير ان تانك شاب ده يعني كيف نقدر نبوزيشني نفسنا يعني بريمير جو كرو كان عندنا اسمه برينسيپ دو باز اي وقت كان عندنا برينسيپ دو باز سا بوري نو فاسيليتي لي شوز وما هين اي وقت كان سيجي في السيكتور دخلنا ده كوربشن يقا شركه يقا نارم اسمه يوقفوا كان تو دول كله كي هون قاعدين انت كان تاخذ من الشاب انا انت ما يغلط تمشي قدام كله ما دول كله قاعدين لكن بريمير شغل اسمه لازم نسوي اي وقت برينسيپ دو باز principe de base عندنا انا نوري par exemple peu importe ماني اسمه je ne vais pas corrompre peu importe la situation voilà principe de base اجيغا شنو كان يقول انا سيني ولا شنو كان يقول انا انتري جنرال ما نعرف انتري بارتيكولير ماني شيبه en tout cas principe de base دول كان قدرنا اسمه خدنا وسلون principe de base كان نمشي certes avec le temps نقدروا نلقوا difficulté certes ça sera beaucoup plus difficile لكن شغل أنا قاني سودا avec mémoire tranquille وavec le temps الناس هذا كي أفهموا كده شغل قاعد سيدا هك وبعدين كان موتنا كله ناس الهستوري يريتينرو ما ده ناس الدولة بس كوا داك يعني أي نعم كله يحاول بقدرته يسوي يحاول يخدم لي جدا البلد لكن أنا for example أنا بدوني في هلا في دار برا ولا بدوني في شات وأنا لازم مسكين ساكت فأنا أجي ما عندهم شيء ما عندهم قرص وقمت قراءة كلام كمبيوتر ما قال يقول كيف نقدر في مكان نمشي كي بس نقدر كان عندي بروجي دول كده نقدر نحققهم كوماش بيو رياليزين بروجي ده شيء مرقنا من اسبري انا باتريوتيزم كان دخلنا في كل ما الناس كله انديفيديوالمون كده كوما est-ce que je peux réaliser mes projets en étant issu d'une famille modeste ما عندنا غروس ما عندنا ناس مينستر دول ما عندنا ناس كبار دي تمام ده انا ما عندي ولا قادر هو سيكي سيتواسيون في بي حقنا دول الناس الايزي مره واحده مع نم اسمها البورسنتاج انا مشيها مره واحده الناس الايزي ده بورسنتاج انا مشيها وكلاس معين ذاتها كيشيا ماجورتي انا الناس كله اسمها بوفر كوا يعني نان لادت دوم لادت يبارني لادت بروجيت فينانسي يعني شايز دول الناس اللي عندهم فرصه لشيء عشان ده هسه بارزام الناس ما عندهم موين زياده وشنو كله يقدروا اسمها بروجي انا مسو سيرت سرا بوكو بلو فاسيل بوكو بلو ديفيسيل انا مال عنده موين يقدر يسهل لكن النادم ما عنده موين اسمها كيف بروجي يقدر يسير تشيك ليسترمك يقدر انت يكزيكوتي بروجي هكذا اي ما بروجي ده اسمها تو عند رياليتي واحد عند اسمها عندنا بارزام ايكو سيستم عندنا رياليتي هنا تيرين والرياليتي هنا بروجي كنا كله au projet quand c'est en tenant compte de toutes ces réalités il y a اسمه projet exécuté par exemple انا نوري
كرسي كان كتير كله 10,000 ولا 20,000 في شهر ولا كان كي ريفينيو وايد كله ما عندي وبروجي ندور نسي دبي أجا بس يدور 10 مليون وبكنا 10 مليون ما يقدرون عندما بروجي وزات irréalisable لكن en tenant compte de nos réalités نقدروا اسمعوا بلان هنا بروجي ده كله نقدروا نسوي ونقدروا نسوي ان توكا ايتيود وبعدين انا بديفيكولتي جينا شنو اوبورتونيتي جينا شنو وبالشغل عندنا في دنا كيف نقدروا نبداو شنو يعني دورا ايتيود دو مارشي ودورا ايتيود دو بروجي يعني جو كرو اي وقت كان سينو رياليتي حق سواء ايتيود دو بروجي حق جو كرو يقدر يسهل لكم يعني بو امبورت سيتواسيون. داكور شكرا. يا حبيب سألاني قال استي هو يقدر ينترفيني ونو حبيب ما بريفوار ان ندخلوا ناس ابار انفيتي ده بتاتر كان عندك ايديا ولا كده تقدر تبروبوزي لي كان في سجى الله كان في سجى اخر كله نقدر ننفيتي انتو كسام فورا مي في الله ما بريفوار لي على فين ده نشروا ناس تلين ثلاثة كورة اللي باتر كورة دونك سي جوست سيت ريبونس لكن لازم كان عندك كيسيون ده يقدر يبوزي وانا نشيلها بعد par la suite quand les poser les invités à gagner monsieur Ali Adamix. Donc n'hésitez pas surtout Khadija Dinar انت بالسجى ده من بدري كي بروبوزينا لين ديباتر فوق merci bien. وشكرا للناس اللي هسه رجعنا علينا مسيو عباس مسيو جليل مسيو ترجيو جاي انترفينير جاي بروبوزي لنا ديفينيسيون دول كل temps en temps patriotisme جاي انترفينير دول مسيو جمال aussi donc merci bien. question suivante ده في الايام اللي فات ده في ايتاجوني بون هسه كل حاصل نادم واحد في ايتاجوني كتالو اسمه جورج فلويد بعد ما قتلوا ده حصل ضجه كبير لها هسه كل ضجه ده قاعد الباري كله كان شيء في واشنطن دول في نيويورك دول قاعد يسووا زعما دول سي مانيفستاسيون دول كان قاعد تجري ده ايفينما ده كيف انت قاعد تجري ايفينما ده شنو قاعد تشوفه كيف؟ هي اسمها مالوريزمون في كازي انا هنا هسه قلت لما شغل جاي يصل كثير في تاجني وبرا كله جاي يصل كثير كويس يعني ماجورتي انا اسمعتو نزلك ولا ماجورتي انا بيبل انا اسمعتو تيرموند يعني ما غير ريسبكتيو ما اسمعتو بارتو دون الموند هذا كان انا اسمعتو هنا لما قبل كله جاي يصل كثير في تاجني يعني قبل كله اللي وقت اسمعتو بريزيدنت اوباما قاعد كله جاي يصل نزلوا ده جاي كنت لهم قاعدين يعني ده كان ما جريد وما انتو ما اول مره ده en tout cas c'est اسمعته سي كومداني لكن انا شغل زي ده كان شفت على شنو قاعد يجي في راسي يعني قاعد يجي في راسي شنو انكون بروشين فيكتيم ده يقدر انا يعني سورتو الناس اللي جاي يقولوا انا ما لماني في كوز كومين ولا انا ما لماني في الناس اللي هناك ولا يعني لنا زول اسمعته دون ويرين كان توكا بروشين فيكتيم يقدر انتو ده بريمير شغل جاي يجي في راسي دوزيام شغل جاي يجي اسمعته في راسي ده يعني تانك انا بي هاجينا دول كما اسمعته ديفلوبي هم ده يعني الناس ما يقدروا ريسبكت انا تانك بي انا ان توكا بي هاجينا تانك قاعدين سو ديفلوبي ده يعني نان كي يقدر ريسبكت انا ما في وشغل اخر جاي يجي في راسي ده يعني اي ما افريكان بكان في افريقيا يعني انت كي برا من هنا انك تمشي توري تخيل شنو كان سويته كله الناس ما يقدروا يكونتر انت وانت de toutes les façons traité en tant que اسمعتو étranger بس هسه surtout الناس افرو امريكان شغل سوي ايتاجوني ده كله كي يا سكولو جاي تريتي en tant que étranger يا سكولو جاي تريتي هم كلاس انا مشي جاي وتر تك انا ده بكنا اركان سنه شنو كله ما يقدروا يكونتر انا كلنا بكنا افريقيا peu importe شغل كان يسودا notre plan وان شاء الله نقبل بلد حقنا نودو قدام parce que l'Afrique c'est le seul endroit où on ne se sent pas étranger, quoi. Où on n'est pas tué à cause de sa couleur de peau. Et autres, quoi. En tout cas, ça deux chariots de la gueule de l'Éphrasie. Inch'Allah, en tout cas, on espère que Batan Hamad de la Maïbou, ou Aïwat Smatou, il y a le respect mérité, quoi. Inch'Allah, Inch'Allah. On espère bien. Shukran pour la réponse. Monsieur Najib, Gaïori, il doit nantum occasion de yantou point de vue hagim. En fait, Monsieur Najib, c'est vrai, كلامك سعيد نقدر ننتيكم اكسي لتهاجم يلقى تبين مره يتكون فيديو ده ابل ده انا فيديو حقيقه سي انا انر شوت بس ديتيل صورتك اللي بينفيسير ماكسيموم لازم كان إلا بوينت دي فيديو يقدر يخط لنا في كومنتير ده كلكو سؤال الايديا البروبوزي ده ان شاء الله نوريه نبارتاجيه وكان عندك ايديا تقدر تكتب لنا ونبارتاجيه ان شاء الله وسيجي ده بس كان انت ايديا هناك فوق الكونترير ده سام بروبلم تقدر تكتب لي ونجي فوق سام بروشين نهجي فوق ان شاء الله كان عندك فوق ايديا اخرين دول تدخلهم ولا كده نقدر ننفيتي انت سام بروبلم
دونك بارتاج انا يدي اوبجيكتيف حقنا لا بس بين بارتاجي يدي حقنا لازم عنده افكار وكيف يقدر يساعد الناس. انت ده حق يدخل لجنة ده بس انا اوبجيكتيف حقي وان شاء الله ننفيتين انت بس des idées ولا une proposition à faire. Merci bien Habib. Merci monsieur Ali Adam X. Poser question آخر في événement ده قال نشوف parfois ده قال يخطوا photo parfois أنا monsieur مالكوم إكس وديجا في اسمه كله parfois قال نشوف إكس ده هسه أنت expliquer لي من أول ودي ده قال نوري أنكون في أنا مالكوم إكس ده. donc مالكوم إكس ده هو ياتو أنا ما نعرف زيادة. مالكوم إكس en tout cas هو اسمه ليدر هو كله أفرو أمريكان يعني أنا أزرق وولدو في إتاجوني تو وقت اسمه ناس زرق ده من هسه كل زيادة جاي عزوم بكانوا مشيك هم ما جاي انتم وجاي توهم زيادة و اسمه وقت ده جاي ريبريزنتي أورجانيزاسيون يورو نيشن أوف إسلام وجاي ريبريزنتي يعني في كادر أنا إسلام كله دعوة جاي سو وفي جاي اسمه زي فوا هنا أفرو أمريكان دولا كله وقت دولا تو كله اسمه أورجانيزاسيون جاي ريبريزنتي و وقت جاي ريبريزنتي اورجانيزاسيون ان توكا ميساج اللي جاي يورلي افرو امريكان دول يعني انتو نساني كان جيفلي انتو بالدروا ده جو انا كو جامات انتو كلو انكاف دا قبلو جاي نان كلب بس كان جابوا لكم ناس اساغر بس كان جو بكلب لي كلب ده تيب كل انتو كلب ده اكتلو يعني وجاي يورجنو انا ما خلينا نكو باسيف كو ما جاي علمنا باسيفيتي جاي خلينا نكو اكتيف ودستا جينا عندنا بس نقدر نسو نحن كان جاي يجي يلا بشرف أنا كنت بفيولانس كان جاي يتوزير أنت كنت تقدر تجيزي فيولانس لتي وكيفه نحن كان إن شاء الله جاي يسألك ده أنت بس تقدر تبروتيجي نفسك نحن يقدر بروتيجي أنت منك أنت زيادة ما في أن توكا ميساج زي دول بيكله وهو كله avec le temps جاي يهدي كي أن توكا جاي قدام ناس جاي يهدي في ميتينغ أكيد وجو كتلو ياسا كله إيديولوجيا قدول جاي يمشي قدام وياسا كله سمعتوا انتو قاعد دال في استورجيت. داكو يعني افينير حقنا ديستا حقنا داعيين بس نقدر نشوره في ايدنا ما نقعدوا باسيفيك بس ونقعد نورو خلاص يوم من الايام ده تبقى خير. داكو ميرسي بيان. وهو هسه كان قاعد كان اول ما قتلوه هسه حاليا قاعد en 2020 ده يسوي شنو selon vous quel serait son combat؟ تمام مالكوم إكس كان ياسا كله قاعد هسه حاليا ذاتك يعني كور حقا كتر ما نعرفه يعني اسبري حقا واسمعتو ايديولوجي حقا زي انا الليدر اخرين ده ما ياسا كله قاعد ومات لكن ياسا كله اسمعتو قاعد في قاعد هو هسه كان قاعد ام بيننا quel pourrait être son combat ou quand gars en Bénin je crois ce sera toujours le même combat عشان شغل الهوا والقاعد داوس عشان ده ياسا كله ما بيجي في التاجوني كوا يعني هسه ياسا كل الناس جاي قتلوها اسمها زرق قاعدين وافك اسمها امبيونيتي يعني الناس يقتلوا زرق يوتم دانجا كيف يومكم يعني زرق ده كامل كي دستانا ما شاء الله خمام سوجي امبورتان زي توكا بروجي دول باتريوتيزم شنو لا كل كثير كل خلوه دخلوا في معنا ميوزيك دول شنو شغل انسانسي بعدين هو كان قاعد ده جو كوا même message ده بس يوري دستانا كشرو أما ويوري نان كان أسكر كان جاي يقتل كده انتو بروتيجي نفسكم ما تقولوا باسيفيتي بس تورا شنو كله جاي لكن دستانا كون انتو اسمعتوا يجريزي قدرنا كله لي اسمع دستانا تقول بعد الكوا. داكو شكرا كثير. عندنا كيسيون ده جو من ناس جاي يسوي هنا نشيرين يا خديجة قالت تسأل قال comment faire face à ces genres de crimes قالت هذه في كريم مش هسه أنا مسيو جورج فلويد. Comment faire face à ce crime? En tout cas, la solution à dire efficace ou كامل كي يخدم sur ده يعني نقول بيا جينا دول مديفلوبي يعني بيا جينا دول كان ديفلوبي justice كان انستالي ده يعني النار ذاتك ما يحتاج يمشي بلد أنا ناس يقعد لادي كي يمشي يقتلوا يعني احتياج زي ده هذا كي ما يقدر كلنا نقول في لاجنا وفي لاجنا ده نارو ما يقدر يقتلوا عشان كولر دو بوان ما يقدر في لاجنا نارو ما يقدر يتريتينتي اترانجي ويقدر يقتلوا عشان انت اترانجي يعني سوليوشن افيكاس مره ده نقبلوا ونديفلوبي اسمها تو بلد تاجنا ان ام توكا كريم زي ده ما يبقى كان بيجي كله لا يلا ما يبقى
D'accord, shukran. C'était la question de Khadija. Maintenant, je prends une question. J'ai la question à Monsieur Tergio. Gayori, comment vous voyez la réaction de Donald Trump sur l'incident survenu à cet Afro-Américain? S'il y a des pillages, on tire. Voilà, GTO. S'il y a des pillages, on tire. شيء ما فهمت هذا السؤال En لا. fait, في manifestation صار جاي في États-Unis جاي يفتشوا droit أنا Monsieur George Floyd ده الناس ده جاي يسووا parfois des ordres chez جاي يسووا pillages quoi. Donald Trump قام سووا commentaire قام ورا s'il y a des pillages on tire ça veut dire يكتموا الناس جاي يسووا manifestation ده quoi. جاي يسووا pillages ده En tout cas, يكتموا. هي وذاتك دونالد ترامب ذاتك ما وراك يرسل ارمي والناس يمترزيه هم en tout cas شغال زي دول غيرو en tout cas ce qui est sur la réalité وقع في اي ما manifestation ده élément incontrôlé élément الناس ما يكنترولوا ما كلوا قاعدين في اي ما manifestation ده en tout cas الناس ديباردمون قاعدين كله غايبوا كوا لكن كا بارتيكولير دول ده ما يقدر يجنراليزي كذا ما عشان ان مي انا جينا 10 ناس عم بيننا جاي سو بياج بهناك بس خلاص ان مي انا ذا كله كي شغلنا كله بياج وكله كي يقدر يقتلنا نو هسه حاليا ده جو كرو مانيفستاسيون جاي يكون في ايتازوني ده مانيفستاسيون فوندي مانيفستاسيون في مكانها كوا عشان نادم قتلوا مرقوا ليه صار جيستيس يعني جو كرو ما عشان بياج وايد تنين بس يقدروا يشتري في ناس جو كرو ما بيدروا كم ما بيجي زي essaye. D'accord. Merci bien. Il y a Toumai Hanana, c'est la troisième personne qui doit réagir quoi. Il doit intervenir في appel là. Bon, voilà, quand Kamal Nabadri, en tout cas, avec l'autorisation de notre invité, quand Kamal Nabadri Michel à 45 minutes, le fait d'en sur trois personnes, Habib, Medjib et Toumaï, s'il n'y a pas d'autres personnes, Aïnam, 2 minutes pour la 3 minutes. Et Hadji, quoi. Je parle sous votre contrôle, monsieur Ali Adamix, parce que toutes les minutes sont réservées à vous, quoi. C'est à vous de les gérer comme mieux vous semble. ما عندنا مشكله ان توكا بلس ناس كثير قاعد انترفينير ده بلس يقدر قاعد انتريسان كله انا ذاتك السؤال كان قاعدين ده اجل كنا نقدر نكمل ممكن كان فضل ان شاء الله ساعه نقدر نشوفكم. D'accord. Donc, monsieur Toumaï ou bien madame Toumaï Hanana, je ne sais pas si c'est un homme ou bien c'est une femme qui gère la page. Vous pouvez être en attente juste après 15 minutes, Inch'Allah, monsieur le Koumou. Maximum. Il y a monsieur Khalid qui est sur le commentaire, Gaïour, le racisme, la souffrance envers les hommes de couleur a été depuis la nuit du temps. Bon, il y a monsieur Manar, bon, je pense que c'était un complément. Il y a monsieur Youssouf Togoumi qui dit vous avez parfaitement raison, merci. Il parle de votre intervention, bien évidemment, monsieur Ali Adamix. Monsieur Manar Mohamed Gaïs Aliori, que pensez-vous du patriotisme entrepreneurial? Que pensez-vous du qu'est-ce que je pense du patriotisme entrepreneurial? En tout Avec, cas, je peux réexpliquer, reposer la question, je peux reformuler la question. En fait, في entreprise الوحيدين مش في ايفينمنت هسه مش لنا كورونا ده في كاد ده مش الاوتيل دول اللي هم جاي انتوا ايتا كوي يقول لهم خلاص تعالوا ناس اللي تحطوا مع كارانتين تحطوا في مكاننا وما يشيلوا جروس كتير دول يا دي انتربريز كل جاي يمشي انتوا جروس لايتا وكمش اللي في كاتاستروف دول كل جايين يحطوا تاير على ديسبوزيشن ولا يحطوا بيتهم على ديسبوزيشن de l'État ولا des grandes entreprises ولا des vulnérables دول quoi. Donc ça entre dans ce cadre. Donc qu'est-ce que vous pensez de ces mécanismes-là, de cette notion du patriotisme entrepreneurial? très bien. En tout cas, de manière générale, chez nous, quand في كادر انا باتريوتيزم ولا اسمها باتريوتيزم كان دخل لا de manière générale ده هو شغل عديل بس تو في كادر انا باتريوتيزم انتربرينوريال لا يعني ناس انتربرينور دول عندهم جروس وكاي خدموا لبلد انا يعني ما في كادر انا اسمها تو لا يلقوا جروس بس يعني جو كرو اي وقت شغل يورد الا شغل عديل بس تو كيف قاعد يبقى بعدين انت شنو كيف يبقى في سو كونترا اكون على ما في كونترا اكون انتو كدول ديتاي لكن هو فكر عدل كوا سورتو هسه حاليا في شات كرة اسمها تو بلوس كو جامي امبورتون عشان الناس عندهم جروس سي كلهم قاعدين والناس هسه حاليا قاعدين ديفيكولتي زياده كلهم قاعدين يعني في كادر سورتو في تاعنا ديفيكولتي على الدول ده اسمها تو شكرا بلوس كو جامي امبورتون كوا. D'accord, merci bien. Toubaï Hanana, Katab Tangolora, je ne sais pas, on n'a pas droit de participer. Vous avez droit, donc juste à la fin, il y a Jamal Katab complément, ouais, aura le monde noir en question doit être éveillé.
La jeunesse doit être consciente et présente dans les domaines comme la science, la littérature, avoir ses propres médias en demandant ses causes. Je ne sais pas si vous avez un commentaire. Non, en tout cas, شغل الولد مع شغل ذات أتشيك شغل الولد ذات شغل clair quoi. En tout cas, je suis d'avis, la jeunesse doit être consciente, etc. D'accord. Monsieur Naguib Gayouri, selon lui, bon, نشوفه à la fin, Inch'Allah, s'il est toujours là. Gayouri, la cause principale de Ougaï Chifa, ce sont les Occidentaux, puisque les vrais Américains, même eux aussi, ils sont écartés. Donc, Américains, Al-Hassa, Gaï dirigeait l'Amérique, là, pour les Occidentaux. Je sais pas, j'ai pas bien compris ce qu'il veut dire. Et de toute façon, هما امريكان دورجين لما امريكان دول قاعدين قبال هسه ناس هسه قاعدين ناس عمر قبل ما يجي لما امريكان قاعدين وامريكان ده هم ذات زي كولونيزاسيون وزي تكنيك اللي يجي في افريقيا ده هم كل يجي فوق وراس انا ده فضل الناس هي مره واحده تو هسه الناس اللي قاعدين يتاجوني قاعد كنترول لما اسمها تو اوكسيدانتو ناس هسه قاعدين ده تو هسه الناس اللي كنترول لما هم شو قاعدين هم بس سو قاعدين. d'accord. Merci. Il y a Monsieur Tordio, il a dit il comprend maintenant d'où Ali Adam X s'inspire du patriotisme. Il vous félicite. Il y a Merci. Monsieur Tab qui a fait un commentaire. Il a dit d'où les tiers-monde. Il y a Monsieur Negip KS le pays développé comment? Je pense que c'est une question. Quel pays est développé? Je ne sais pas, peut-être qu'il y a explication quelque part. Il a intervenu vite fait. قال كيف بي ديفلوبي ولا شنو ما فهمت Allez, هذا. allez. Je pense que والله في لها explication الأسد ده بس quelque part il avait l'idée donc حتى يعني هسه مع idée ده خلاص ماشي قلنا ما تقدر تريبوندر دي manière générale peut-être. والله d'une manière générale ده اي واحد كان غير سمعته دراغ غاي سلا واي واحد كان ديفورا غاي سي ادله هو بي اوتوماتيكمون ذاتك يديفلوبي كوا يعني اي واحد ريسبونسابيلتي كان كربا ديل افيك اسبيريت دو باتريوتيزم غاي سي لما ندور ما ندور كل شنو كل يمشي ادل كوا يعني ما يدخل فيها كان نارم خدمه كويس كان سو ادله. D'accord, merci bien. Monsieur Jamal Gayoui, en cherchant à contrecarrer les menaces médiatiques, être éveillé et non laisser s'abattre par leur idéologie. الناس ده جاي يسوي مش اللي عمل لافاج سيرفو في بميديا جاي يسوي لنا في افريقيا ده جاي يريد فولي كونتركاري ان كلك sorte. Absolument. Khadija كتبت, je pense, c'est une question. Pouvons-nous dire que les Africains sont lâches devant les Européens ou les Blancs? Ils se voient inférieurs devant les Blancs à cause de leur couleur de la peau. Est-ce qu'on peut dire qu'ils sont lâches ou non? والله هسه حاليا ده هو ما نقدر نجنراليزي ده يعني افريقيان كله لاش ولا افريقيان كله فارين ما نقدر نقول لكن سكي سوري هسه غان يورو انفيريور اكوز دا كولور دو بو شندا يعني لافاج دو سيرفو قبل كان قاعد لافاج دو سيرفو قبل كان واسا كله قاعد يكون قاعد يعني لافاج دو سيرفو ده هو ما الا في كادر ايكونوميك بس في كادر كولتورال في كادر سيكولوجيك في كادر دول كله انتوكا قاعدين لا في اسمعته اوبجيكتيف انا لافاج سيرفو ذات كيف سونا كي ان نورو ان انفيريور ونيرو هما بسوبيريور والسوليوشن ده كله كي جاي منه هما وهما بزنس الادرين ده ومالوريزمون ماجوريتي انا افريكان كوتر ان توكا فيكتيم في لافاج دو سيرفو ده و ils se croient inférieurs ils sont complexés و نان كومبلكسي ده ذات كي ما يقدر شو ادري سي كو. D'accord, merci bien. Bon, لقيت ايدي وقت خلاص ده نجيب مش على 40 ولا كده نشيلهم les gens d'intervenir. Donc مش نشيلهم pendant 15 minutes كده وورا ده نجيب لك انت pour conclure peut-être que يكون عندك ايدي entre temps commenter كمان هم الأورد ولا كده هم معروفة. داكور داكور الفكره دي. Monsieur Jamal Gaïssal Yori, ma question est de savoir quelle issue pour la jeunesse, le devenir de la jeunesse noire africaine, américaine et en particulier la jeunesse tchadienne. Quelle issue pour la jeunesse? Oui, quelle issue oui, pour la jeunesse? Voilà, l'issue, en tout cas, je crois que c'est nous-mêmes. En tout cas, plus on a développé, plus nous développer, plus nous développer projet, plus nous revendiquer droit, plus nous accomplir devoir à Guinée. D'abord, je crois que c'est la seule issue, puisque issue à qui m'a fait quoi, voilà, D'accord, merci bien.
Monsieur Abakar Abbas Djibril Boul, c'est vraiment intéressant. Je vous encourage, mes chers compatriotes. Merci bien, Monsieur Abakar Abbas Djibril. Monsieur Dahab Mohamed Atayib Bas Al-Bougoul, comment lutte-t-on contre l'impérialisme? Comment lutter contre l'impérialisme? Impérialisme dans ma sens mot شغل vaste مرة وايد كوا. Impérialisme ده في cadre économique, في cadre culturel, في cadre social, في cadre سيجي en tout cas aussi مرة وايد. هسا impérialisme شغل important مرة وايد par exemple في cadre économique. في cadre économique impérialisme كيف نقدر lutter contre là c'est par exemple de produire ce que nous consommons et de consommer ce que nous produisons. هسا مع impérialisme الناس impérialiste ده عندنا دومينان ده عشان بروجي اجينا كل منهم بس قاعد يكونسومي باغ اكزامبل يعني ده اسمه كوايدا باغ اكزامبل في كادر سوسيال كله ان توكا سي اسمه نيفالوريزي كولتور حقنا نيفالوريزي كولتور حقنا وان توكا اسمه نوغو ديكومبلكسي اكسترا لكن في كادر امبورتان مره في كادر ايكونوميك سي دو برودوير سكو نو كونسومي دو كونسومي سكو نو برودويسون D'accord. c'est le plus important je crois. Merci bien. Monsieur Jiddi Hassan Gaësar, comment vas-tu? J'espère que tu vas bien. Jiddi, je vais bien. Alhamdulillah, tout va bien. Ouais, monsieur Ali Adam X, il va super bien. Et je pense qu'il ira encore mieux lorsque les Africains iront encore de plus en plus mieux. Monsieur Habib Gaësar, Habib Adam, que pensez-vous des jeunes instruits et qui sont au diaspora, qui veulent pas regagner leur pays d'origine, alors que leur pays a besoin d'eux? Nasser Gadim Barra fi diaspora da Gaësar, que pensez-vous d'eux, quoi? Malheureusement, en tout cas, beaucoup sont ces personnes-là. Naskutar Gadin, Gaï Gurubara ou Shnuma, Yagdur Shawa et Sola Kimaga Gobulu. Yani da, c'est ce que je déconseille. Je déconseille. Anazat qui Gaï Barra, Indiana Gabil, ou Naz Michelana Gadim Barra, Indum Figure Douag, Shawa, quand Yagdur Sofi continue Gadin d'aller Gobulu, ils sont quoi? يعني هم كمان réussir كله plus ou moins جربوا هم وادين فوق des replays génération الجايين ده اوكي quoi en tout cas les يقولوا برا يكونستري هلا الناس اللي فوق الانترنت جنرال يقولوا هلا انا ما يكونستري ان شاء الله en tout cas كلنا سوا. D'accord, merci bien, merci pour la réponse. Il y a Habib, bon c'était la réponse à Habib. Il y a Tergio Gaësar ou bien Gaï commenté plutôt. Aura le président noir Obama est le cerveau de tous ces malheureux incidents qui continuent à survenir. Puisque étant président, il y avait eu assez de cas laissés dans les oubliettes. Donc, il profite now. Obama يبدأ قاعد دما خام وجين دلقا يسيد دايما كما قاعد حجي الناس ده خام قاعد والله هسه مشكلة أنا إتاجني ده ما مشكلة أنا نادواي بس أوباما هو نادواي وسيستم ده كله الناس عمر الناس أوروبيين ده بس أن توكا أمريكان بلان ده بس خطوهم بلاس ناس قاعدين جمعوا كله هم وزاد جا أما منهم وشغل ده هو انستيتيوشن كوا يعني هو بمندات تنين بس شغل كله ما يقدر خز ما يقدر سي لكن يقدر يسوي زيادة كوا لكن جو كلاو زاد كي هم قاعدين سؤال كي وين ما يقدر يرجله اسمه مشكلة أنا أفرو أمريكان كوا مشكلة أنا بدي أسأل بيك برفانكس لا شكرا. D'accord. نسألك كيسيون واحد بس ونمشي لجمال غير رجعنا لحبيب وتوماي ونجيب. Dindon de la farce Gaïa Saliori, à vos yeux, quelle est la personnalité qui représente le mieux le panafricanisme de nos jours? De nos jours, Nassal Garin, la personne qui représente le mieux le panafricanisme. Oui. Quelle est la personne, Gaïa Sal, Michel, quelle est la personne la mieux placée pour représenter le panafricanisme? La personne la mieux placée dans le web qui est spécifiquement à Guerneri, laquelle c'est qui est sur la nas Qatar panafricanisme couvert au Qatar Gaï Djaoudou Garin quoi. Mindola par exemple Indina fi Kenya esmatu PLO Lumumba Gaï Indina par exemple Benin Sankara Gaï face esmatu Benin Kemi c'est pas par exemple Gaï ou par exemple fi diaspora اسمها بعدين في فرنسا كله يقرأوا بعدين كتار قاعدين يعني الناس قاعدين يجاوزوا في كادر ده قاعدين هنا مش موسى بريزن موسى فاكي كله قاعد انتو كان ناس كتار قاعد يجاوزوا في سيكتور قاعدين ولكن هذا هو بس سبيسيفيك ده ما نقدر. D'accord. Merci bien, monsieur Ayadam X. Namur Michel a deux ou trois personnes.
Bon, ça gagne de trois personnes ou nous avons direct au moins 5 minutes, Inch'Allah, avant la fin du temps. D'être commenté. D'accord, Maïna. Ok, merci bien. D'accord, merci. À tout à l'heure. Je vais demander, Nas demander, Monsieur Khamis Kouladawara appelle. Hassan Asala, Habib, Khadir, c'est les demandes. Habib, vous demandez premier, puis Najib, puis Toumaï, Inch'Allah, Inch'Allah. Quand ممكن ترسلوا لي demande là. Habib, ou bien Najib, ou bien Toumaï Hanana. القاعد منكم خليه يرسل لي demande حقه عشان نشيلها pour commenter ينتينا أبي حقه. Bon, étant donné que le temps est limité, في الناس اللي رسلوا لنا أجل بس كان أنتم قاعدين قريب. Voilà, قاعد نرجعكم si vous êtes toujours là. Bon, je vais prendre Khamis parce que Magan Shifa Habib, كان بيوت دار رسول invitation نشيل هسه خميس pour 2 minutes maximum يهدينا vite fait que يعطينا هذه حاجة. Attends. دكتور خميس. Bonsoir Mustafa, salam alaikum. Bonsoir, alhamdulillah. أنا تانجي على العلوم limité كيف ça va? شيء. الحمد لله بخير والله. Aïe. Ok, on va aller directement. Aïe. Aïe, en fait, mon souci, c'est pour moi, le développement n'est pas seulement par l'école. Ça veut dire que l'école, là, si on met l'école à côté, ça va pas marcher. Et à l'exemple, par exemple, du Tchad, on ne fait pas l'école en réalité. Tu peux facilement faire une comparaison entre ce que toi, tu as fait en Tunisie et ce que tu aurais enseigné au Tchad. Tu verras qu'il n'y a rien qui ne marche de l'autre côté. Donc, si les gens ne s'intéressent pas à la technique et la technologie, pour moi, on ne peut pas parler d'un développement. Du fait que la plupart, eux, ils vont seulement s'intéresser à tout ce qui est DRH, tout ce qui est économie. Tu vas voir 90% des gens qui veulent faire l'école, ils préfèrent plutôt aller à l'université. C'est pour faire des choses DRH, économie, management, des choses comme ça. Mais on ne peut pas parler d'un développement tant qu'on ne s'intéresse pas à la science. Si par exemple le frère il dit il faut consommer ce qu'on produit et produire ce qu'on consomme, comment on peut produire du fait qu'on n'a pas les techniques nécessaires? On n'a pas la technologie, on ne peut pas produire, c'est pas possible Anna pour moi. C'est-à-dire qu'Anna pour moi, on ne peut produire et consommer ce qu'on produit, c'est lorsqu'on a quand même un savoir faire technique. Mais tant qu'on n'a pas un savoir-faire technique, on ne peut pas le faire. C'est ce que je me dis, quoi. Après, peut-être que je peux je peux peut-être ne pas avoir raison, mais à mon avis, c'est l'école. Ça veut dire qu'il faut que tout le monde fasse la technique. D'accord. وصلت Nas, الفكرة دكتور. il faut pas qu'il fasse DRH, DOL, économie, des choses comme ça. D'accord, entendu. Donc voilà, quoi. À mon avis, ça, c'est quand même important. Ok, d'accord. Voilà, quoi. Merci bien. C'est ce que je pense. Merci à toi. Ok. Merci bien, shukran. Merci, alhamdulillah. Ok. Merci. Merci. Donc, je vais attendre. عندنا ناس آخرين جاي رجع appel là au ma team. Il y a ni Habib, ni Najib, ni Toumaï qui m'a envoyé la demande. وما قال نشي فيهم je sais pas, attends, je vais chercher. Est-ce qu'on a l'angodine عشان نشيلهم. Bon, au moment ma film, je pense Marago. Donc, نشيل un adam آخر كان demandé appel là. Sinon, il y a les messieurs Ali Adam X. Juste, je vais attendre 30 secondes. كان لازم دورة appel لما في ده نمشي. Il y avait quelqu'un qui veut دورة appel وقت شلت عليه مسيو دكتور خميس قبل لك عمال يجيله. Donc, il y avait 3 personnes دورة قبل يهجوا أبي هاجم. ده كنا جيب قاعد. Oui. Diffusé en direct avec l'équipe. Voilà, شلت هسه كده لمسيو نجيب appel لغا يمشي له. مساء السلام عليكم. تفضل مسيو نجيب. وعليكم السلام ورحمة. كيف أخبارك؟ كيف قاعد؟ الحمد لله بخير ما شاء الله. تفضل يا هي أعطينا فكرك لو سمحت. تقدر تكلمني لي شيء طالب قبل كنا قلنا سماك تجي في patriotisme le projet quotidien dans le projet là le quotidien شنو
Monsieur Ali Adam X, vous parmi les jeunes qui prennent actuellement l'idéologie même du panafricanisme, Mhm. أجل في patriotisme لكن كيف نقدر نماتيريزيه وكيف نقدر نكونتريبيوت في الديفلوبمون على بلدنا Mhm. وكيف نقدر كنجم يقدر يرياليزي حاجة هذا دورته Mhm. وانت وريت الدورة عندك افي عندك دورة تمتين رو جو سي با اسكي عندك ميساج دورة توري بريسيزمون باسكو لي طون نو بريس كان عندك مش 1 minute 30 secondes ou bien 2 minutes. Bon, selon moi, donc, problème de patriotisme, là, avant tout, ce que je vois, là, puisque أنا ما أعرف exactement لكن شغل اللي قاعد نشوفه ده أننا داير قاعد نشوف أننا في شد ناس مهم كالانتلكتشال كلها قاعد يسوقوا من الأساس مدور شنو donc entre nous كلنا أننا كما nous sommes pas unis quoi tu vois وطن de trois de deux ده أننا normalement ده مش الأخوان ده اللي يخطوا لنا civisme ده c'est vrai قاعد يقولون فوق في كل لكن ما قاعد يقولون فوق en tant que tel quoi c'est que je vois ده شفت زي قسم أنا عدل كان اسمع أي مش اللي دونك ودون لي نورما ده هم مش الجوفرنما يشيل شغل مش الأمريكا ودونك باتريوتيزم اللي ديس لنا في قلبنا كون دونك عشان الباتريوتيزم ده كان جايد دونك يعني نقدر شغل مش الناس اللي قاعدين برا شنو كل نقدر نيدي هم نكون لكن تانك يعني ما قاعد نليتي أخواننا إن قاعد نسوي بيننا دول وكده دونك ما نقدر كان نسوي باتريوتيزم ده بيننا وكلام ده بس مهم قبل هسه هو جاي هيجي في كلام انا شغله ده انا كولونياليزم دول وكده ولا دونك هم من بدري يوم الجوكولا دونك ديفيزي بريمير نيكو دونك انا خلونا جوسكا ما جاي خلونا ديفلوبمون بيان انا ما جاي يزيد دول وكده ولا كلها من ما مننا علينا كو تشوفوا اول كان هم من زمان بس قرونا وكده ولا اخوان دول كله ما يجي لنا فرسنا وما يجي لنا فوق ما يجي فوقنا كو شوف ده زي وقبل قالنا سما جاي هيجي كلام انا مش الكويسين هذا من برا دول وكده لكو يجي وقاعد ولا شنو قاعد كلامكم قاعد هيجي ده اي دونك مش اللي انا سيفرا كلام من برا ده يجي عند كويسين دول وكده لكن الناس انا ميكرو كريدي دول نورمالي ما هم يسوي سنسيبيليزاسيون بيسكو هم قاعد انتوا الناس جاي يدي قاعد انتم جروسك اسكي جواد ولا ماكي دونك هم مش اللي يسوي كوميسيون انا مدكنا ما كوميسيون مش اللي واحد يجي ويقول يشيل امبارح الناس جابوك فوق يشيل يفوت فوق ده وكده اللي مش اللي ما يسوق دونك يسوي ده شغل لا انستيتيوشن عديل كي يتاكل يشيل شال شقه ورجلما حقا ودونك اشك فوا الناس كان انت مقول سكولا يلنا زي بورسيفر هم انا ويشيفهم وايفوليوشن انا مكيف نادم لكن فات انتو اخر كان قبل جاء يجي باي كان يقدر يزود له ويزيد خمامه كلها لكن اصلا ناس ودين ده انتم بس جاي شو الجرز يفوتوا فوق ويتاكلوا ما سويت حق ما يعرفها وجاي خلي لهمكم D'accord, merci bien. اي مش اللي Et ça, الفكرة à cause des impérialistes وريتا bon là هم سوف قلنا imposer لنا خامات دولار وان بليس l'État كل ما جاي sensibiliser ما جاي inciter الناس à travers les microcrédits les ناس جايين برا. Je pense que c'est ça. Donc شكرا كثير بس فكرتك le temps nous presse نشوف أنا ما أعرف كان قاعد parce que après le gars il va dans 60 minutes بس وإنما ما قاعد نقول par la suite pour gérer le temps. Merci. Merci bien Naguib pour la contribution. Merci bien Nagossab, merci beaucoup une fois de plus. شكرا بارك الله فيك. Donc, s'il y a une autre personne, pendant juste 2 à 3 minutes, ou un les messieurs Ali Adam X, il nous reste exactement 9 minutes. Donc, quand appel guide, il y a 2 appels guidés en attente. Il y a Jamal ou il y a Mohamed Saad. Jamal Gaib Befok. Mohamed, tu as appelé un Gaib Betit, Michel Gaib Befok. Je m'excuse. Je ne sais pas pourquoi c'est listé comme ça. Ou le temps ne nous permettra pas de nous sauf si Jamal il était très bref, on dit bref 1 minute, on va une minute, on va 1 minute, Inch'Allah. السلام عليكم مستر. وعليكم السلام ورحمة الله وبركاته مساء جمال. وانا كيف حالك؟ الحمد لله. كيف الصحة؟ الحمد لله. عارف والله كم الحمد لله. ما شاء الله. Le temps nous presse يا أخي من فضلك تمتينا أجي أنا vite fait droit vite. ما عندنا مشكلة والله السجان أنا أبردي السجان هذه المرة surtout سجان patriotisme ده vraiment c'est un sujet qui est vraiment important. الباتريوتيزم ده ما هو شنو الشيء هو شو الله حب الوطن كوت نالو حب الوطن ده patriotisme شو حب الوطن انت نالو كم قاعد في dans une société quelconque tu devrais respecter les prochains tu vois non c'est-à-dire les petits gestes qui comptent quoi c'est-à-dire le fait de dire bonjour bonsoir à tes voisins tu sais solo bien الناس tu vois
يعني مش الناس وين هسه يتفرقوا بيناتهم، مش يرد ده نفر كي ده نفر كي، وده جاي من هدا وده جاي من هدا، وده نقراني وده زخاوي وده عربي، نام تركما وكده. الشغل الديفيجن ده بس جاي سيكي يعني الناس عم بيناتهم ذات استفاقية ما في، وكم استفاقية ما في داني سوستي ده يعني développement ما في quoi. Donc à développement on peut pas parler de c'est-à-dire du développement sans toutefois parler c'est-à-dire d'une union quelconque. C'est-à-dire il faut qu'il y ait une unition, les gens s'unissent pour que c'est-à-dire le pays se développe. Donc du point de vue le patriotisme là, tout ce qui inclut c'est-à-dire la tolérance, tu vois, le civisme, le respect de la constitution, le respect de règles et mœurs, tu vois, tu respectes c'est-à-dire les mœurs de ton prochain, ton prochain respecte tes mœurs. C'est ainsi que voilà, on peut aller de l'avant, on peut construire le pays. Mais sans toutefois, une personne qui est en face de toi, tu ne le respectes pas, tu ne respectes pas ses règles, tu ne respectes pas ses mœurs, tu lui dis de n'importe quoi sur lui. Donc le lendemain, c'est-à-dire lui aussi, il va répliquer de la même façon, et ainsi de suite. Il n'y aura pas de développement, il n'y aura pas d'entente. Et si dans un, c'est-à-dire tu peux doit être comme une fois, il m'a respecté, انتوا البيت ذاتك ما يقهلوا à plus forte raison pays كامل انتوا ما يلا بعد ما يلا ما هذا ماشي الله بس انا نقول تم ده بس idée surtout l'union ده vraiment important donc مش le respect ولا يتربس تبس. merci bien monsieur Jamal, barakallahu fik. ان شاء الله ان شاء الله. شكرا ان شاء الله. شكرا يا merci beaucoup. Merci. Monsieur Mohamed n'est plus joignable. D'abord, mais il n'est pas là parce qu'il y a d'abord juste pour une minute, mais il n'est plus là. Monsieur Mohamed Saad n'est plus là, donc je vais prendre Monsieur Ali Adam X. Monsieur Ali Adam, كان ممكن نقول إيدك je sais pas comment ما أعرف كيف أدي Monsieur Ali Adam كان ممكن ترسل علي ولا أقول إيدك خلاص سوا. Non, c'est pas ça. Monsieur Ali Adam X ممكن ترسل علي des manques لنشيلك. Il nous reste 6 minutes environ. Voilà, il nous reste 5 minutes et 30 secondes environ. Monsieur Ali Adam X pour conclure. Monsieur Ali Adam X, docteur Khamis Gamora, il nous faut la technologie pour produire et consommer pour consommer ce que nous produisons. Il y a une autre personne qui a dit c'est à cause de l'impérialisme, Charles Hasselda. Ou il y a une autre personne qui a dit quand il doit encourager la diaspora, il faut que l'État ait encouragé les femmes. وجمال كمان يوري il faut promouvoir respect دول بين اللاعبين التشاديين وunion كل خليها زيادة pour que patriotisme ده يقدر matérialiser quoi. وil y a d'autres idées كان ما قدر نوتيهم surtout idées أنا mentionné جد donc كان أنت كلو سميتها كومنتات هاك فوق شنو كلام نقول. تمام en tout cas نازا كل شغل وردا كله كي فوندي سيرت حكومة نازا كما ساعدهم شغل كي يقدروا شعب يقدروا الشغل يقدروا يسووا ما فيه شعب ذاته ما لازم كان ما في دارش يعني ما نقدروا شغل وايد نسوي سوا سيرت بلا تكنولوجي بلا education بلا connaissance بلا experience يعني ما نقدروا اسمها تو بروجيكشن كله ان تو كلام مرحوم جاي وردا كله اسمها تو فوندي كو تو فضل لاي وايد شغل جلا ده ان شاء الله يسي و ل اسمها اي وايد contribution على قالي جوا وان شاء الله نشوفوا شغل الله يسيبها تبقى ايوه خدمه جو كان سؤال وذاتك كان دور ما دور كل ني بروجير ني كونسومي اسمها تو on fera la différence quoi. D'accord, shukran. Merci bien. Je m'excuse les messieurs Mohamed Saad, je ne sais pas s'il est avec nous toujours ou non. En tout cas, je m'excuse ما قدرت في appel هذا. لقينا question ده الآخرين كله je pense
mais أنا عندي ندور نسألك على fin de نشيل الكيسيون واحد بس وديريكتومون نسألك لتكونكلور لنا. تفضل شكرا environ 2 minutes دول. اوكي ده انا خليك تكومنتي بس كل شيء لنا كوا شنو dernier message هناك ça serait mieux mille maintenant sur les questions je m'excuse pour les questions inchallah نinviter انت ما اخر question ما قدرنا répondre لهم ان شاء الله répondre لهم اخر donc هسه انا خليك تنتينا dernier mot هناك monsieur Ali Adam X. Très bien. Merci beaucoup. En tout cas, une fois de plus, j'aimerais encore vous féliciter et vous remercier en tout cas pour tout ce que vous faites. خدمة اسمها تعديل مرة قلت أنا ذاتك جينا ده اللي apporter اسمها modeste contribution à Guinée sur le focus de partager ou أي وقت شو قاعد فكرة partager de permettre en tout cas partage de connaissances ou d'expérience. اليوم هجينا في patriotisme في panafricanisme وفي projet في كادر أنا patriotisme ده هو نحن كان ما عنده بالوطن ده شغل يقدر يسيك ما في يعني أنت في قلبك كم تيجي قاعد تسيب بلاو بالوطن ده فده اللي يدور هيد اسمته هلا أنا كوي يدور شاب أنا كله عشان ده شغل قاني سودا خليني سو بالإسبري الباتريوتيزم إسبري اسمته ما إسبري أنا باتريوتيزم ونشوفه إنتري جنرال كوا في كادر أنا بانافريكانيزم ده جو كروا قاني بيتنا قلنا كلي نجوندر دي اسمته بانافريكانيزم en tout cas تشاد ويدا ده ما يقدر يفير فاس كونتر شين تشاد ويدا ده ما يقدر يديفند انتريغا قدام إتاجيني تشاد ويدا شغل كي يقدر يسيك ما في عشان ده ما هلا أنا أفريقيا ده كله كي خاش موي كان لمنا ده يقدر يسهل لنا ما بيبل أفريقيا ده كله كي كان خاش موي شو يغني سودا يقدر اسمعته يسهل لنا وينتينا قيمة قدام الناس كله. وكونسيرنو بروجي ده لا جو كرو كونتريبيوشن هنا أي وقت لازم كوا يعني أي ماجون أفريقيا ده لازم بروجي يسهل وإن شاء الله أيوة بروجي كان سودا يقدر يسهل وكلنا نمشي قدام كوا. يعني ده جو كرو pour ne pas prendre beaucoup de فضلنا إنه جو كرو ده شغل نقدر نوري وإن شاء الله. تمام شكرا كثير مسيو علي آدم إكس عشان accepter l'invitation حقنا و explication عن التema ده que ça soit في point هنا patriotisme هنا panafricanisme في هنا كيف نقدر نرياليزي البروجي حقنا ونقدمه البلد ده. نقول لك شكرا كثير une fois de plus وشكرا للناس اللي تابعونا كله و je vous invite تتابعوا le monsieur Ali Adam X c'est a.adam.x je pense في تلقوا في انستغرام en tout cas نخط بعدين في استجابة يقول تلقوا في ستوري حقنا donc je vous invite à les suivre une fois de plus merci d'avoir suivi ce live vos interventions vos commentaires je m'excuse ما قدرت اتابع حقهم ما قدرنا répondre les questions حقهم donc نقول لكم شكرا كثير و je vous remercie une fois de plus je remercie monsieur Adam X Inch'Allah, nous la semaine prochaine avec un autre sujet, un autre thème et éventuellement un autre invité. Inch'Allah. C'est vrai. Merci. Inch'Allah. Shukran, monsieur Adam X. Merci beaucoup. Assalamu alaikum. Ok, assalamu alaikum. Inch'Allah. Bon, il nous reste 17 secondes, donc nous allons jusqu'à 15 secondes, 14 secondes. Nous voulons shukran une fois de plus. On se verra, Inch'Allah, la semaine prochaine. Merci bien et à bientôt. Ici, c'est Code Mosta. Ciao.